ڪارپوريشن جي 206 ڪانٽريڪٽي ملازمن جي برطرفي خلاف درخواست داخل، ملازمن پاران Sindh high court Hyderabad circuit bench ۾ درخواست داخل ڪرائي وئي آهي. حيدرآباد ميونسپل ڪارپوريشن جي 206 ڪانٽريڪٽي ملازمن جي برطرفي خلاف درخواست داخل ڪرائي وئي آهي، 206 ڪانٽريڪٽي ملازم ميونسپل ڪارپوريشن ۾ 14 سالن کان ڪم ڪري رهيا آهن، درخواست گذارن جي وڪيل جو اهو چوڻ آهي درخواست گذار جو چوڻ آهي ته نئين ميئر جي مقرري بعد هڪ کان چار گريڊ جي 206 ملازمن کي برطرف ڪيو ويو. عدالت پاران chief secretary Sindh, secretary local government ۽ mayor Hyderabad سميت لاڳاپيل ڌرين کي نوٽيس جاري، عدالت ڌرين کي 28 نومبر تائين جواب جواب داخل ڪرائڻ جو حڪم ڏئي ڇڏيو. اوهان کي آگاهه ڪيون پيا حيدرآباد ميونسپل ڪارپوريشن جي 206 ڪانٽريڪٽي ملازمن جي برطرفي خلاف درخواست داخل ڪئي آهي ملازمن پاران Sindh high court Hyderabad circuit bench ۾ درخواست داخل ڪرائي وئي درخواست گذار جي وڪيل موجب 206 ڪانٽريڪٽي ملازم ميونسپل ڪارپوريشن ۾ 14 سالن کان ڪم ڪري رهيا آهن درخواست گذارن موجب نئين ميئر جي مقرري بعد هڪ کان چار گريڊ جي 206 ملازمن کي برطرف ڪيو آهي. ناظرين موهن جو دڙو.